جیکب آباد تھانہ ایئرپورٹ ءِ حد بند کوئٹہ روڈ ءَ مسافر وین ءِ ٹکر ءَ چہ ورنے بیران۔ پولیس ءِ ردا ویل ءَ بیران بیوکیں ورنے پجار خیر محمد سومرو ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ گوشتگ، بنداتی تحقیقات ءِ ردا مسافر وین ءِ تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ کراچی ءِ جتائیں دمگاں یکے کلاک ءِ نیام ءَ سئے ٹریفک ویل بیتگ۔ ڈی ایس پی حکام ءِ ردا ویل ءَ زالبول ءَ ہوار سئے مردم بیران، جبکہ سئے مردم ٹپی بیتگ۔ کورنگی سنگر چورنگی ءِ نزیک واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ رہگوزی زالبول بیران، جبکہ یک زالبولے ٹپی۔ ویل ءَ پد ٹینکر ءِ ڈرائیور رینجرز ءَ دزگیر کتگ۔ پاک فوج ءِ افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ ہلاپ کاروائی برجاہیں۔ سیکیورٹی بنشون ءِ ردا باجوڑ سیکٹر ءَ پاک افغان سیمسر ءِ نزیک طالبان پوسٹ سرجم ءَ تباہ کنگ بیتگ۔ پاک فوج ءَ گائیڈڈ میزائل ءِ وسیلہ ءَ ہم افغان طالبان ءِ پوسٹ نشانگ جوڑ کتگ۔ وزارت اطلاعات ءِ گوشگ اِنت کہ افغان طالبان حکومتی ڈپٹی ترجمان ءِ بیان وتی کاروائی چیر دئیگ ءِ ناکام کوشستے۔ وزارت اطلاعات ءِ ردا افغان طالبان حکومت پہ زور ضلع باجوڑ ءَ شہری آبادی نشانگ جوڑ کنگ ءَ اِنت۔ ارش ءَ چار بے گناہ شہری شہید، 5 سال ءِ چک ٹپی۔ محکمہ موسمیات ءِ ردا ہور ءِ نوکیں سسٹم باندا ایران ءِ راہ ءَ چہ پاکستان ءَ داخل بیت۔ بنشون ءِ ردا شمال رودرکتی بلوچستان ءَ نوکیں نظام ءِ اثر ءَ چہ ہور بیت۔ ہور سئے روچ داں برجاہ بیت، چشکہ ہور ءِ ہمراہی ءَ تیزیں گواتانی ہم گمان اِنت۔ کراچی ءَ میان استمانی یوم القدس ءِ موہ ءَ خانہ فرہنگ اسلامی جمہوریہ ایران ءَ ہاسیں مراگش برجم دارگ بوتگ۔ اے نیام ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، ممتاز مذہبی اسکالر ءُ جتائیں مکاتب فکر ءَ چہ سیادی داروکیں مردم ساڑی بیتگاں۔ مراگش ءَ چہ ایران ءِ قونصلر جنرل اکبر عیسیٰ زادہ ءُ ایدگہ مقررین ءَ تران کنان ءَ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ خراج تحسین پیش کتگ۔ کراچی ءَ میان استمانی یوم القدس ءِ موہ ءَ خانہ فرہنگ اسلامی جمہوریہ ایران ءَ ہاسیں مراگش برجم دارگ بوتگ۔ اے نیام ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، ممتاز مذہبی اسکالر ءُ جتائیں مکاتب فکر ءَ چہ سیادی داروکیں مردم ساڑی بیتگاں۔ مراگش ءَ چہ ایران ءِ قونصلر جنرل اکبر عیسیٰ زادہ ءُ ایدگہ مقررین ءَ تران کنان ءَ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ خراج تحسین پیش کتگ۔ انٹرنیشنل ایئرپورٹ تربت ءَ ناشناسیں مردم ءِ نیمگ ءَ چہ سئے راکٹ فائر کنگ بوتگ۔ بنشون ءِ ردا راکٹ ایئرپورٹ ءِ احاطہ ءَ خالی میدان ءَ کپتگ ءُ تراکتگ۔ فورسز ءَ زوت جوابی کاروائی کتگ، بلے جانی ءُ مالی تاوان نہ بیتگ۔ اوستہ محمد ءَ شہری چہ موٹر سائیکل دزی ءِ واردات ءَ گیشی بوتگ۔ آئی ءَ چہ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ۔ گوستگیں روچ ءَ ایری لاڑا پولیس چوکی ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں سلاہ ءِ زور ءَ سئے شہری ءَ چہ موٹر سائیکل دزتگ ءُ تتکگاں۔ ویل ءِ ہلاپ اثرمندیں کہول ءُ شہری ءَ سٹی تھانہ ءِ دیما زہرشانی کنان ءَ مرکزی روڈ بند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ دمگ ءَ بدل بوتگیں جاورحال ءِ تناظر ءَ ملک ءِ وردنی ذخائر ءُ برآمدات ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ بریفنگ دیگ بوتگ کہ پاکستان ءَ وردنی چیزانی ذخائر وافر مقدار موجود انت۔ مزن وزیر ءَ کڈنی دات ءَ خلیجی ملکاں اشیاء خوردونوش ءِ برآمدات ءِ واستہ جامع حکمت عملی تیار کنگ بہ بیت، معیار ہمک پیم یقینی جوڑ کنگ بہ بیت۔ اسرائیل ءَ ایران ءِ میزائل ارش ءَ تباہی کتگ، بازیں دمگاں تراکانی سبب ءَ آس چست بوتگ، بازیں ماڑی ءُ گاڑی تباہ بیتگاں۔ ایران ءِ نیمگ ءَ چہ ارشاں 24 کلاک ءِ نیام ءَ 100 ءَ گیش اسرائیلی ٹپی بوتگ۔ پاسداران انقلاب ءَ اسرائیلی مزن وزیر ءِ سرا ارش ءِ عزم کتگ، گوشتگ انگہ داں چکانی کشندہ زندگی۔ ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، امریکہ آبنائے ہرمز ءِ حفاظت ءِ واستہ چین ءِ گورا پنڈگ لوٹگ ءَ لاچار اِنت۔ دمگ امریکی سیکیورٹی ءَ تاوان رستگ ءُ گیش مشکلانی آماچ اِنت۔ امریکہ چین ءَ ہوار ایدگہ ملکاں منت گرگ ءَ اِنت، آبنائے ہرمز ءَ محفوظ جوڑ کنگ ءِ واستہ منی کمک بہ کن اِنت۔ کوئٹہ ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں شہر ءِ جتائیں بازار ءُ مارکیٹ ءَ رش گیش بوتگ۔ ہاسیں وڑا مردین ہم جتائیں رنگ ءُ ڈیزائنیں ثقافتی ٹوپی بہا زیرگ ءَ دزگٹ اَنت۔ شہریاں گوشتگ، روایتی پوشاک گوں ثقافتی ٹوپی عید ءِ وشیاں گیش کنت۔ رمضان المبارک ءِ گڈی عشرہ ءَ ضلع جعفر آباد ءَ جوڑیں آخری رمضان بازار ہم مہلوک ءَ ریلیف نہ داتگ۔ شہریاں شکایت کتگ، سستا بازار ءُ عام مارکیٹ ءِ نیاداں گیش فرق نیست۔ چرشی سبب ءَ مہلوک ءَ ہچ وڑیں فائدگ نہ رسگ ءَ اِنت۔ جیکب آباد ءِ دمگ بابو ءِ نزیک ریلوے اسٹیشن ءِ گدام ءَ آس لگتگ۔ چرشی سبب ءَ گدام ءَ موجود سامان ستکگ ءُ پر بوتگ اَنت۔ آس لگگ ءَ چہ ترس ءُ بیم شنگ بیتگ۔ ریلوے انتظامیہ ءِ ردا گدام ءِ درچکاں آس لگگ ءِ سبب انگت زانگ نہ بیتگ۔